ڳالهه ٻڌ، تنهنجي شادي مون سان ٿيل آهي يا موبائل سان؟ چري موبائل سان شادي ڪيئن ڪبي؟ منهنجي شادي ته توسان ٿيل آهي. گهڻو ٽائيم مون کي ڏيندو آهين يا موبائل کي؟ موبائل کي. مون تنهنجو ڪهڙو ڏوهه ڪيو آهي؟ تو سان نڪاح ڇا جي لاء ڪيو آهي؟ اڄ ڪهڙيون پئي خبرون ڪرين؟ ڇا تي مٿو ڦريو اٿئي؟ مٿو منهنجو نه تنهنجو ڦريل آهي. سڄو ڏينهن موبائل ۾ گم آهين. منهنجي سامهون هوندي به مون کان پري آهين. نه نه چري، مڙئي ٿورو ٽائيم پاس ڪندو آهيان. اڇا، مون سان تنهنجو ٽائيم پاس نه ٿيندو. مان تنهنجي منهن ۾ نهاريان، تون موبائل ۾ نهارين. شادي کان پهرين تون منهنجي لاء چريو مون سان ملڻ لاء ڪيڏو بيتاب هوندو هئين. هاڻي مان تنهنجي لاء اجنبي آهيان. مان سڄو ڏينهن مزوري ڪندو آهيان ۽ ٿڪجي گهر ايندو آهيان. انهيء ڪري سوچيندو آهيان ته ٿورو ٿڪ به ڀڃان ۽ گهڙي کن موبائل به هلائي وٺان. مان به سڄو ڏينهن گهر ۾ ڪم ڪار ڪندي آهيان. ٿانء، ٻهاري، ڪپڙو، لٽو. سڄو ڏينهن گهر ۾ اڪيلي هوندي آهيان. ڳالهايان ڪنهن سان؟ هو اچي موبائل ۾ ئي گم ٿي ويندو آهي. مڙس سامهون هوندي به مان ڪنهن سان ڳالهايان؟ زال مڙس جو رشتو ڪمائڻ سان نه هلندو آهي. وقت ۽ احساس به لازمي آهي. او چري، تون منهنجي زندگي آهين، منهنجي دل جو سڪون آهين. هي موبائل ته بس وقت جو گذارو آهي. پر مان هاڻ توسان واعدو ٿو ڪيان، اڄ کان پوء هي موبائل نه هلائيندس. صرف توسان ويهي ڪچهري ڪندس. مان به توکي اهو ئي ٻڌڻ چاهيان ٿي ڪه تنهنجي شادي مون سان ٿيل آ يا موبائل سان؟ جي ها دوستو توهان به جيڪڏهن گهر اچو ٿا ته پنهنجي موبائل کي ڇڏي ڪري پنهنجي ٻچن کي ۽ پنهنجي گهر واري کي ۽ پنهنجي گهر کي ٽيم ڏيو.